اے چیزاں جی، اے تھوڑیاں جیاں۔ تے ہن تساں سامنے نتائج آئی جاسن، غیر حتمی، غیر سرکاری۔ کتنا ہوئی گیا جناب؟ 10,420۔ جوڑنے تو بعد میں تساں کی چیک کرانا کہ اس نے کیا ہویا سی۔ یا تاں او حساب ہے، نیا پاکستان یا پھر گیا پاکستان۔ دوا فائدہ سب تو بڑا اتھے اچھنے نا اے کہ ایک ڈرنک تساں اپنے پلیو پیسو، دوا تساں کی نعیم بھائی پلائی اوڑسی۔ اے جناب اپنا ڈڈیال ہے، اپنے ڈڈیال نے اندر موجود ہے اس ٹائم۔ تکی سکنے ہو پکھے تساں جناب، میری بلے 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 تکو۔ انہاں نیاں تازیاں جمتاں ہوئیاں، سر منی تے رکھے نے۔ ہائے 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 ہائے، اے تکیا؟ میں آنا کیا ہی بات کری ہوئی نے جی ڈڈیال وچ تساں۔ السلام علیکم سوہنے سوہنے گائز لوگ، کیسے ہو سارے؟ اور سناؤ، صحت طبیعت کیسی ہے؟ اپنے پیارے پیارے گائز لوگ آنے نا، جدوں وقت ماڑا چلنا ہوئے نا، انسان کی ہر قدم سوچی سمجھی تے رکھنا چاہیے نا۔ جس طرح کہ میں اج صبح صبح غلط قدم رکھی بیٹھا، میکی نہیں سی پتا اندر نے معاملات کیا ہن، کیا چلی رہیا، کیا نہیں۔ تے میں اپنے اندروں بڑا مسٹر انجینئر بنیا، تے میں ایک چلنا کم تباہ کری بیٹھا۔ آؤ میں تساں دساں، دسنا نہیں کسے کی، مام جی کی پتہ لگا بڑا غصہ کرسن۔ تے میں تساں دسنا، ہن میں کوشش لگیا میں اس کی کس طرح ٹھیک کراں۔ اے تکو گائز لوگ، اے میں کباڑا کری بیٹھا۔ اس نے تھلے ایک واشر ہونی ہے ربڑ، او ماڑے کول کدرے گھومے گی۔ ہن میں اوپر بتھیر شاپر شوپر پلیٹے ن، پر سچی دساں نہیں گل بنی اس طریقے نی۔ تے دوا نمبر اے تکی سکنے ہو، اس کی بھی میں بھنی بیٹھا ہاں، ایلفی نال جوڑ شوڑ لایا، پر نہیں کم چلیا۔ ہن جسلے میں ٹوٹی کھولنا ہے نا، تے او جڑا شاپر والا ایریا نی، اتھوں پانی سارا بن لگا جانا۔ تے آئی تھنک اپروں ٹینکی خالی ہوئی گئی ہوسی۔ تے اے بھی بھنی بیٹھا ہاں میں، کھولنے کھولنے۔ اے ہن مام جی کی دسیا تاں بہوں گالاں پیسن تے خرچہ پئی جاسی، تے اگے خرچے بڑا تنگ آں۔ ہن میں انہاں کی کھولی نا تے جلے آں بازار، تکو کیا کوئی پروڈکٹ بننی ہے اس نی، کیا کوئی حساب کتاب بننا، پھر مڑی چیز کی جوڑساں، کوشش کرساں کمپلیٹ ہوئی جائے، مکمل ہوئی جائے تے ٹھیک ہوئی جائے۔ باقی ولاگ کی تساں لائک کرو، شیئر کرو، بڑا مزہ آئی رہیا کم کرنے نا تساں نال۔ جس طرح تساں نی وجہ نال، جناب میری تساں نی طرفوں میکی حوصلہ افزائی لبھی، بہت دلی سکون ہے، بہت دلی اطمینان ہے۔ تے اسے طرح جڑے رہو چینل نال۔ نویں تکنے آلے کی آکھساں چینل کی سبسکرائب کرو۔ تساں نے سبسکرپشن نال اگر غریب نا بھلا ہونا تے تساں نا کہہ جانا، کہڑا پیسے لگنے۔ تے باقی شکریہ ساریاں نا۔ میں ذرا ہن پروسیس کری کنا، پھر جلساں ذرا بازار، پتہ کرساں انہاں نا کیا کتنا کوئی بل بننا، کیا حساب کتاب ہے، اور بھی سامان کافی سارا آننا۔ تے اج جلنے آں ذرا ریسکیو کرنے آں۔ چیزاں میں ساریاں کھولی گھدیاں گائز لوگاں نا، ہن میں انہاں کی پیکنگ کری نا تے بلے نی چورا نکلی جاساں۔ اے ترے چیزاں پتہ کرنیاں۔ یار اتھا دا ورائٹی ہاؤس بنیا جناب، تے یقین منو میں بہت پر امید ہاں کہ جیڑی چیز میکی چاہینی نا، او اے آکھسن اساں کول کوئی نہیں۔ تے باقی انہاں کول تساں جناب والا سٹاک چیک کرو، بجلی نا، سینٹری نا، ہر طرح نا سٹاک جناب، میری بلے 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 بلے۔ عقل نی پریشانی نکلی جانی جناب میری۔ اے تکو، اے واشنگ مشیناں چیک کرو، اے گیزر چیک کرو، گیس آلے کیا، پکھے چیک کرو، لائٹنگ نی اتنی بڑی ورائٹی کہ میں آنا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اے جناب، اے تساں نہ سمجھے کہ میں لاہور پھرنا پیا۔ اے جناب اپنا ڈڈیال ہے، اپنے ڈڈیال نے اندر موجود ہے اس ٹائم۔ تکی سکنے ہو پکھے تساں جناب، میری بلے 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 بلے۔ اے تکو جی ورائٹیاں، اے تکو، انہاں نیاں تازیاں جمتاں ہوئیاں، سر منی تے رکھے نے۔ اچھا، اے بڑی ورائٹی ہے جی، اے تکو۔ اے جناب میری اگے تکو نظام اخراجات، اس تو بعد اے تکو کولراں۔ اے پھر میں تساں کی دوبارہ یاد کرانا کہ مت آخنے ہوو کہ میں لاہور کسے مارکیٹ وچ پھرنا پیا۔ اے ڈڈیال نے اندر، اچھا جی، جڑے بندے عطیہ شطیہ کرنے انہاں او بھی تکی کنو۔ پانیاں نے کولر بھی لبنے نے اتھوں۔ اے لائٹاں جناب، اے چیک کرو، ماشاءاللہ، اے چیک کرو، اے بندہ، اے بھی اتھے ہی ہونا۔ اس تو بعد اے ایگزاسٹاں لگیاں جناب، چیک کرو، بلے بلے استریاں نے ڈھیر لگے۔ جتنیاں گھراں نیاں خواتین، انہاں نال گزارش ہے کہ اپنیاں استریاں چائی سٹو باہر، نویاں اتھوں فریش بالکل زبردست استریاں لبنیاں۔ لیمپاں چیک کرو، یہ لائٹاں چیک کرو، بلے بلے۔ یہ میں بالی تے تساں چیک کرانا۔ اوئے ہائے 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 ہائے، یہ تاں کیا؟ میں آنا کیا ہی بات کری ہوئی نے جی، ڈڈیال وچ تساں روشنیاں کر چھوڑیاں جناب۔ اس تو بعد اے مسکیٹے مارنے دیاں مشیناں ماڑے خیال اچ، جوسر بلینڈر بھی لگے جناب۔ میری بلے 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 بلے، بہت اگے نکلی گیا جی ساڑا ڈڈیال، بہت اگے نکلی گیا۔ ماڑا دل ہے ہن اس کی چار پنج ست بندے رلی تے پورا جرگا بالاں تے پچھا موڑاں، بہت اگے نکلی گیا۔ یہ تکی سکنے تساں جناب، کوئی صلاح مشورہ کریے اس نے نال۔ تے اس کے یہ چولہے بھی لگے جی، تکی سکنے ہو۔ خواتین نیاں سہولتاں، چولہے چیک کرو۔ کیڑی چیز ہے جیڑی اتھوں نہیں لبنی جی؟ اتھوں تساں کی ہر ایک چیز لبسی جناب میری۔ کیا اس کی آخنے، ہونڈا ایجنسی نال بالکل تھوڑا جہا اگے اچھنے نی دیر ہے، ایڈا بڑا بورڈ لگا ہوسی، روز ویلی الیکٹرک سٹور۔ ٹھیک ہے، بھلنے آلی گل کوئی نہیں جی۔ پرانی جیڑی ٹیلنار نی فرنچائز سی، اس نے بالکل سامنے چند افراد تساں کی کٹھے نظر اچھنے تے جناب میری بڑا انہاں خوبصورت ماحول بنایا، بہت ہی اپنے طرف انہاں ڈیزائننگ کیتی ہے۔ یہ وال لائٹاں بھی چیک کرانا بھلی گیا میں تساں کی۔ یہ چیک کرو جی، وال لائٹاں بھی ہیں۔ میں آنا جی، اللہ کوٹھی دے تے سامان میں سارا اتھوں یہ لائی کھڑا میں فنوساں شنوساں، صحیح گل ہے۔ پھر میں تساں کی وزٹ کراں، اچھو تکو جناب میری کوٹھی۔ جی تے جناب سامان اساں چائی گھندا۔ ہن جلنے آں، اگلا کوئی پروسیس کرنے آں۔ پہلے تاں پوانے آں نا جناب میری اپنی رینج روور وچ تیل، تیل مکیا، نکلساں کس طرح توں؟ جی تو ماڑے بھینو بھراؤ، باہر بہت زیادہ گرمی ہے۔ میں پہنچی ہاں اس ٹائم ریپ پر اپنے نعیم بھائی کول۔ اتھوں کچھ سامان گھننا، کچھ چیزاں گھننیاں۔ تے پھر جناب میری جلنے اگے جڑا کم ادھورا چھوڑیا، اس کی کمپلیٹ کرنے، تکنے کیا کوئی نظام ہے۔ اگر جڑی گیا تاں بہت بڑی گل، نہ جڑیا تاں بڑی بےعزتی ہوسی۔ عید اپنے عزیز لوگوں، تساں آنے ہوسو میں بار بار اس سٹور پر کیوں اچھنا؟ اس سٹور پر اچھنے نے بڑے فائدے ہیں جی۔ پہلا فائدہ تے یہ ہے کہ نعیم بھائی اپنے بہت اچھے بھائی ہیں، بہت اچھے بھائی ہیں، ٹھیک ہے، بڑے جناب میری محنتی تے بڑے عوام نال کوپریٹ کرنے والے بھائی ہیں اپنے۔ نعیم بھائی، کیسے ہو جی؟ تے دوا فائدہ سب تو بڑا اتھے اچھنے نا اے کہ ایک ڈرنک تساں اپنے پلیو پیسو، دوا تساں کی نعیم بھائی پلائی ہوسی۔ اچھا، تے عزیزانِ من، چیزاں چائی گھدیاں اساں، تے ہن آئی گئی باری خرچے نی، تکنے آں خرچہ کیا کچھ ہے، کیا حساب کتاب ہے۔ لگے نے ادھر منشی کولوں پچھنے لگے۔ اے چیزاں جی، اے تھوڑیاں جیاں۔ تے ہن تساں سامنے نتائج آئی جاسن، غیر حتمی، غیر سرکاری۔ کتنا ہوئی گیا جناب؟ غالباً کتنا ہوئی گیا؟ 10,420۔ تکی سکنے ہو جی، کھادا پیتا ککھ وی نہیں تے 10,420 روپیہ بنی گیا جناب میری۔ بڑی مہنگائی ہے جناب، بڑی مہنگائی ہے، بہت مہنگائی ہے۔ کسے کی کچھ نہ آخنا چاہنے، بہت مہنگائی ہے۔ تے اس نے وچ کیا کیا پایا نے جی؟ اگلے پچھلے سارے پائی گھندے نے یا خالی اسے نے 10,400 بنیا؟ اے ایک شاپر ہے جی، تے دو ڈبے ہے، تے 10,400 بنی گیا۔ پھر تساں آنے ہو بار بار نعیم بھائی کول کیوں جانے ہو؟ اسے وجہ تو جناب، دو شاپر وی گھنو 10,000، پنج شاپر وی گھنو تاں وی 10,000، 10,000 تو تھلے گل ہونی ہی نہیں جی۔ بڑے اچھے بھائی ہن اپنے، اللہ تعالیٰ انہاں کی صحت دے، اللہ تعالیٰ انہاں کی صحت و تندرستی والی موت عطا فرمائے، سارے بولو آمین۔ مسلمانوں، باہر بہت گرمی ہے۔ اللہ بھلا کرے، اللہ بچے جیون جس اے سی بنایا۔ اے یار، موقع پر دلوں دعا نکلنی اس نے واسطے۔ پودے چاہیے اساں اندر رکھی اوڑے سن جی، باہر بہت زیادہ گرمی ہوئی گئی۔ ننے ننے پھول بھی نکلے انہاں نال، یہ سارے سڑی گئے سن۔ پھر میں نے کٹی تے دوبارہ جناب میری بحال کیتا تے اتھے ماشاءاللہ خوش ہن۔ ہیپی ہو پودیو، جیتے رہو، پھولو پھلو۔ اچھا، تے پیار آلیو، اساں آئی گئے ہن اپنے مین پروجیکٹ نی طرف، جس کی اساں صبح صبح خراب کیتا سی۔ ہن اساں اس نی کوئی دوبارہ ری سیٹنگ بنانے آں، تکو کیا بننا۔ جوڑنے تو بعد میں تساں کی چیک کرانا کہ اس نے کیا ہویا سی۔ یا تاں او حساب ہے نیا پاکستان یا پھر گیا پاکستان۔ جی تے گائز لوگ، فائنلی تساں نا بھرا ہوئی گیا اپنے مشن وچ کامیاب۔ اس فلش ٹھیک کری کندا، ہتھاں نال ایلفی لگی ہے۔ بڑی سٹرگل تو بعد، بڑی محنت تو بعد۔ Let's have a check. اے تکو پانی اوور سٹاپ۔ ٹھیک ہے، اے اساں تھلے بنایا جناب، میری فاؤنڈیشن اس نا چیک کرو کیا فاؤنڈیشن بنیا۔ اس نے پر وزن تھوڑا سی، جس نی وجہ تو پانی لیک ہونا سی۔ اساں پھر کیا کیتا، ایک بچیاں نا ربڑ نہیں ہونا، سکول نے اس نے وچ کمے وچ یوز ہونا، او ربڑ کندا تے ایک میک اپ والا او فاؤنڈیشن فوم کندا اساں۔ تے او جناب میری اساں ایلفی نال اتھے چموڑیا، فوم سکسی، بھارا ہوئی جاسی، ربڑ نا ویسے بھی وزن ہے، اس نی وجہ نال اپروں اے دبائی رکھسی، تلوں پانی نہیں جانا۔ تے اے سی ہوم میڈ پلیا، چیک کرو، کوئی پانی نہیں جانا، بالکل کلین، زبردست کم، اچھا پروجیکٹ ہویا سی۔ اس تو بعد اے ڈھکنا بھجیا سی، اے بھی لائی اوڑیا۔ ہن اساں اس نے کرنے آں کور فٹ، تے فائنل رپورٹ، ایڈوانسلی فائنل رپورٹ اوکے۔ گائز لوگ، کمے تو ہوئی گیا فری، کم ہوئی گیا زبردست، ڈنڈے پر A1 اچھا کم ہویا، ساری چیکنگ کیتی باقاعدہ ہر ایک چیز کی۔ تے اس تو بعد جناب میری نال ہی آئی گئی ٹی، ٹی بریک کرن لگے ہن اساں اتھے۔ تے جناب میری تساں تو ریکویسٹ ہے، چینل کی سبسکرائب کرو۔ اگر تساں ویڈیو کی فرسٹ ٹائم تکنے پے ہو، چینل پر نویں ہو تو ضرور سبسکرائب کرو، اپنے بھرا نال تعاون کرو۔ جناب میری جڑے چینل نال جڑے ہوئے ہو، انہاں نا دلوں کرساں شکریہ ادا۔ اج نا ولاگ کرساں میں اتھے ہی ختم، کل ملساں نویں ولاگ نال۔ تب تک کے لیے اپنے بھائی کو دیجیے اجازت، جہاں رہیں خوش رہیں، اپنے آس پاس کے ماحول کو صاف ستھرا رکھیں، اپنے والدین کا خاص خیال رکھیں۔ والدین سے بڑی نعمت کوئی نہیں، والدین تو بڑی دولت کوئی بھی نہیں، پیار آلیو۔ تے والدین نی خدمت وچ سکون ہے، والدین نی خدمت کرو۔ جنہاں نے والدین زندہ نے، اللہ تعالیٰ انہاں کی صحت تندرستی تے لمبی زندگی دے، تے جنہاں نے والدین نہیں ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، اللہ تعالیٰ انہاں نے درجات بلند فرمائے۔ میکی دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھو، اللہ حافظ۔